اللہ ءِ مولد و اللہ ءِ غلامانا صرف دو راہ، دو۔ یکے خوف ءِ راہ ایں، دومی امید ءِ راہ ایں۔ چی مطلب؟ مطلب ایشی ایں کہ اللہ اگر مئے سرا فضل بکن، رحمت بکن، بخشش بکن، وتی عطائے توکا مارا شامل بکن، فضل الہی مئے سرا ظاہر ببیتے، گڑا آ وقتی اللہ ءِ مولد و غلاماں چہ جہنم ءِ آچا نجات حاصل کننت۔ اگر نہ، خدا وتی مولد و غلامانی سرا وتی فضل مکن، بلکہ عدل بکن، عدل، گڑا آ وہدی وائے رسوائی مئے واسطہ، وائے بربادی ہلاکتی مئے واسطہ۔ اگر اللہ وتی عدل کار بگری، گڑا مارا ہچی نیست۔ ولے اگر وتی فضل کار بگری، گڑا مئے کار شر بی، ما چہ جہنم ءِ آچا چھٹیں، ما چہ جہنم ءِ آچا نجات حاصل کنیں۔ مطلب چی ایں اے موضوع ءِ؟ من لوٹاں ایشی ءَ را بہ اے لفظاں تشریح بکناں۔ اگر یک مومن مسلمانی ءِ دل ءِ توکا اللہ ءِ ترس، اللہ ءِ بیم، اللہ ءِ خوف بہ اندازہ ہپت آسمان و ہپت زمین ءِ پری ءَ موجود بہ بی، تاہم آ مردم دلجم مہ بی کہ ٹکٹ جنت ءِ منا ہستے۔ تئی عبادت ہمینچو بباں کہ زمین ہپتین، آسمان ہپتین، سجی پر بباں تئی عبادت ءَ چے۔ ولے تئی دل ءِ توکا ہنگہ خوف بہ بی، باریں منی ہمے عبادتانا منی ربا قبول کتگا یا نہ کتگا؟ باریں خدایا اشانا قبولی ءِ ٹپ ءِ سرا جتا یا مردودی ءِ ٹپ ءَ جتگا اللہ؟ دل ءِ توکا ہمیشہ ہمے پک پک بہ بی، ہمے ترس بہ بی، ہمے وسوس بہ بی، ہمے خیال بہ بی دل ءِ توکا۔ بلے تو باز عبادت کتا۔ ایشی ءَ را گوشاں خوف۔ ایشی نام چی؟ خوف۔ دومی چیز کہ انسان ءِ دل ءِ توکا بہ بی، مولد ءِ دل ءِ توکا بہ بی، غلام ءِ دل ءِ توکا بہ بی، آئی نام امید۔ آئی نام چی ہے؟ امید۔ آ کجام ہے؟ اگر تو ہمینچو گناہ کتا، ہپتیں آسمان تئی گناہ چہ پراں، ہپتیں زمین بھی چہ تئی گناہ پراں، یک گناہے تو پشت نہ داتا، چوشیں جرمے نے کہ تو نہ کتا، چوشیں خطا و گناہے نے کہ تو آئی ءِ مرتکب نہ بیتگ ئے، تو درستیں گناہاں چشتگاں، تو درستیں گناہاں کتگاں۔ ولے اللہ ءَ چہ ترا ہنگا ناامیدی مہ بیت۔ تئی دل ءِ توکا اے ہبر بہ بی کہ اللہ ءِ رحمت سکا بازاں، بلے منی گناہ ہپت آسمان ہپت زمین پر کتا، بلے منی رب ءِ رحمت چہ ہپت آسمان ہپت زمین ءِ پرا چہ بھی گیشتراں۔ بلکنا منی خدایا رحمت ءِ نگاہ ءَ محشر ءِ صف ءِ توکا منی طرف ءَ چارے، گوشت، ایشی ءَ را بخشتا من برتی جنت ءَ۔ ایشی نام چی؟ امید۔ ایشی نام چی؟ تو انسان ءَ را خوف بھی بہ بیت و انسان ءَ را چہ اللہ ءِ رحمتاں امید بھی بہ بیت۔ انسان چہ ہم بترسیت و انسان اللہ ءِ جنت ءِ بھی امیدوار بہ بیت۔ ہمے دوئینانی ملاوٹ ہوری ءِ نامی ایمان۔ نبی صلی اللہ علیہ وسلم ءَ گو، الایمان بین الخوف والرجاء۔ چنانچہ یہ شاعر چی گوشتا؟ گوشی، گر فضل کنی یقین برستیم ہما، ور عدل کنی وای بہ رسوائی ما۔ اے اللہ، اگر تو فضل بکنے، گڑا ما سجیں پول صراطا چہ گوزیں جنت ءَ رویں۔ پچے تئی فضل اودا چالو بیتا مئے واسطہ۔ تئی فضل ءِ چراغ روشن بیتا، نی کس نہ کپی نہ لگوشی پول صراطا چہ، تئی فضل جاری۔ ولیکن اے منی اللہ، اگر تو عدل بکنے، مارا ذرہ ذرہ مئے میتانا بگرے بکشے و مارا جست بکنے، اے چے کتا تو، اے چے کتا تو، اے چے کتا تو، اے چے کتا تو۔ فرشتیاں، بیائے تمام چیزانی شیگن وزن بکنے، یک بہ یک چر حساب بگرے۔ نی اگر تو عدل بکنے، نی ما زانے کہ مئے سیاہ کاری بازاں، گڑا اودا بغیر رسوائی دگہ ہچی مارا نہ رسیت۔ فرمائنی، گر فضل کنی یقین برستیم ہما، ور عدل کنی وای بہ رسوائی ما۔ بد ما نیک شد چون پذیرفتی، نیک ما گشت بد چون بگرفتی۔ اے اللہ، اگر تو گرگ ءَ بیائے، اگر تو مئے کجگ ءَ بیائے، اگر تو مارا بپرنچے، گڑا آ وہدی مئے نیکی تئی اللہ ءِ دیما آ بھی بدی حساب ءَ بیت۔ ما چی ایں، مئے نیکی چی ایں؟ ما چی ایں، مئے کمال تئی دیما چی ایں، یا اللہ؟ مولائے کریم بہ وتی فضلا مئے دل ءِ توکا امید و رجا، خوف ءَ ہر دوکا پیدا بکن، بگوشے آمین۔